أمير المؤمنين، بحق علي وأولاد علي أن يحفظكم جميعا. أسأل من الله أن يطيل بأعماركم ويحشركم مع علي وأولاد علي بفضل الصلاة على محمد وآل محمد. تملكون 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 بيكم من بداياته. خلي بالك وياي، الله يبارك بيك. بيكم بيكم من بداياته تملكون، وطمها الروح ذا عنكم. تملكون يا أهل البيت، بس انتم يا أهل البيت بس انتم تملكون قلب وكل نفيس موجود بي. صلوات الله. صاح البت أسد قالها تعاي، هذا بيته بالولادة تفضلي. الله صاح البت أسد قالها تعاي، هذا بيته بالولادة تفضلي. تقول له يا رب الجدار شلون افوت ايدك، تقول له يا رب الجدار شلون افوت، يقلها بس قولي، يقلها بس قول علي، ويطلع علي يقلها بس قول علي. ايدك علي امير المؤمنين اللي يسكت صيح، قلها بس قول علي، ويطلع علي قلها بس قول علي، قلها بس قول علي، ويطلع علي قلها بس. يلا شباب ايدك، بارك الله بيك. اللهم والي من والى، اللهم عاد من عادى، اللهم والي من والى. هلا هلا. اللهم عاد من عادى، هذا جوابك. اللهم هلا هلا. اللهم عاد من، صفق فدوة. اللهم والي من والى، اللهم عاد من بعد، اللهم والي من والاه، اللهم عاد من عاداه، اللهم والي من والاه، اللهم عاد من. يلا يلتحب حدر علي، الحب ترى من الأزل، افرح وزيد الفرح، وترس الدنيا امل، وترس الدنيا امل. نزل جبريل بخبر خص علي خير العمل، النبي بلغ وقول، النبي بلغ وقول، النبي بلغ وقول، بحيدر الدين اكتمل. هلا بحيدر الدين اكتمل، رفع ايده من العلي ونادى مولاكم علي. اللهم والي من والاه، اللهم اللهم والي من والاه، اللهم عاد من عاداه. شافع بيوم الحشر يروي من حوض الظمه، باب علم المصطفى علي حماي الحمى، حيدرة نصب امير رحمة من رب السماء، هاي الما ولا صوت من امه، ما ولا صوت من امه. انا اريد اذكر امير المؤمنين واختم ان شاء الله. خلي بالك وياي، الله يرحم والديك. بالحسن بالحسن يحلى الكلام، بالحسن يحلى الكلام، يا كريم ابن الكرام. كلما القى منين ما يفتر ودار، شلون تبرد دللو راعيها حار. علي ولده بالكرم كلهم شيوخ، والحسن وزع قماطه بيوم صار. علي ولده، علي ولده بالكرم كلهم شيوخ، والحسن وزع قماطه بيوم صار. ايدك ايدك فدوه. موش بنادم كان ديوان، موش بنادم كان ديوان، الزهرة بيوم جابت هو، الزهرة بيوم. موش بنادم كان ديوان، الزهرة بيوم جابت. وصفك تعدى العقول انت المربي الاصول، الله خص برتبه ما شايلها شاب. الحسن كريم آل محمد، الله خص برتبه ما شايلها شاب. سيد الجنة الحسن واحلى الشباب، من ظهر حيدر اللي يطلع كله زود، من ظهر حيدر اللي يطلع كله زود، يعني خيبر ما يظل عليها باب. هاو حيدر وحده وشال الباب، حيدر وحده وشال الباب، شلون وصار وليده وهو شلون وصار وليد. حيدر وحده وشال الباب، شلون وصار وليده. هذا اللي المقطع الهوسه.